دادا ڀائو مٺل ڪاٿي آ؟ نظر ڪو نه ٿو اچي. مان باقي پڻهين بيٺو آهيان ڇا؟ بابا، بابا تون قبر مان ڪيئن نڪري آئين؟ توکي موئي ته 7 سال ٿي ويا آهن نه. پر ٻڌ ته بابا، دوزخ ۾ به سايون ڪريمون ملن ٿيون ڇا؟ چلکڻي، مان آهيان مٺل، مٺل. نه نه، تون ته ماڻهو آهين. معنيٰ مان مٺل ماڻهو نه آهيان. واقعي تون مٺل آهين ڇا؟ ها ها، هي ولو وياجي جو واڙو آ ۽ مان ان جو منشي آهيان، مٺل مٺل. ڀلا ٻڌاء ته سهي، زمين تي بانبڙا به پائين ڇا؟ جو مينهن منهن تي ڇيڻو لائي وئي اٿئي. مون کي لڳي ٿو يا ته تون وات سان مٺيا وجهندو آهين. او چري، تنهنجو سڏ ٿيو، پير زمين تي کپن ڪٿي پيا. ائين هوا ۾ اڏرندو اڏرندو وڃي ڇيڻي ۾ منهن هنيم، ٻيو مڙئي خير آ. هاڻي اهو ڇيڻو لاهجانء به نه، متان نظر لڳي وڃئي. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ سئي. ٿورو توکي هڻان. بدتميز. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.